بالا میسته شمی جانر من بیمیرم سابق اون قدیم الایام دکتر پکتر که کم بود بالاخره هرچی ان روستان درونجه ان روستا او روستا دو تا سه تا روستا با هم جمع بوستنه آقا مثلا این نفر آدم یه گیل تجربه خوره یاد گرفته که چطور مثلا مریضانه انواع اقسام مریضانه چطور عشان اما تب درمان بکنه ایتی از اون تب درمانیان هن چوبکا بندی بود که الان ایم پشت سر جای سنه چوبکا بند یا شکست بند محلی اصلا شما فهمیدید میدی چطور انا درمان کنه استاد شکست بند هنه امنه خامر بگو دکتر جان بالا میسته چی بوسه تو چی خیلی بکنی الان من آقا خود زیگه باور زیگه دست در بوشه میخوایم بازدید بکنم در بوشه یه شکستگی داره رجا بزنم خب الان پس توی با تشخیص دست بگیری بله با قاعده نگاه بکنی بشکسته یا در بوشه خیلی خب الان بیدیم کن با دعا بده بنا شما خیلی بسم الله الرحمن الرحیم الان چی گره کنی؟ الان خواهی من روغانم را نرم کنم تشخیص بدم کنم بشکسته یا در بوشه نه نرم بیمونه آرام زرکه نه خونی تشخیص داد شکر خدا نشکسته ام در بوشه ای کوی درشی ام موچ ای در بشی ام موچ ای موچان در شد ام محدوده تا ام محدوده شکستگی ایجاد به در شد ای در شد دوباره تا ای شکستگی ای هم در شد ام محدوده الان در بوشه آقا تو الان دکتران بردی شو مثلا عکس پاکس بگیرتی یا نه دکتر نه دکتر الگچ که من خواهم ان درمان خیلی بهتر از اون تو اشنا بیشتر قبول داری آره ان درمان بهتر از اون خدا جان میگم چی خدا جان اوه خیلی در کنه زنگا اوه جان که گرم جان بالا بسته آقا ایتیاد بودی بالا بسته تمام شد جان بالا بسته آخه این تجربه رو من از پدر خدا بیامرزم یاد گرفتم کی پرسر یاد بده آه خدا 90 سال سنش بوده 92 سال بله تمام شد تو همون چرا بابا تمام شد خب تمام بود زنگ دست چکو چک بعد جا تبده الان به مثلا مرغان زردنی و دیگر بگم زرچوبه و عشان حالا گوسپن پیم فکر کنم بابا عشان به هم دواد ایت چند روز الان دیگه عشان یاد بگیرم چرا چی بوسه؟ من دست زر بخوردم بگفتم زر اتو بعد بگودی تیان خاشه نیه؟ کم بله الان خاشه باید بیدرم ادر کنه الان با انجا یاد بگیرم من چند یاد بگیر مثلا نره بیدر اتو کنه بازی بکنه خدا ایش ها یاد گرفتنه کاری نره نتونم میکار نیه